نظم حاضر آهي، جنهن جو عنوان آهي ڪوڏاريو. اسان جي ٻهراڙين ۾ کوڙ اهڙا جوڌا جوان هوندا آهن، جيڪي پنهنجي ڪوڏر جي ڪري مشهور هوندا آهن. انهن جي محنت انهن جي عزت جو سبب بڻبي آهي. اڪثر ماڻهو انهن کي عظمت ڀرين نظرن سان ڏسندي آهي. سو انهن ڪوڏارين کي، انهن جوڌن جوانن کي، انهن محنت ڪشن کي ٽربيوٽ ڏيڻ جي لاء هي مون نظم لکيو آهي. اميد ته پسند پوندو. نظم پسند اچي ته منهنجي چينل کي ضرور سبسڪرائب ڪجو، لائيڪ ڪجو، ڪمينٽس ڪجو ۽ دوستن سان ونڊ ضرور ڪجو. سو نظم حاضر آهي ڪوڏاريو. آئون ڪوڏاريو قهر جو. هونء صفا مسڪين هان پر تر سڄي جو نڪ آهيان. آئون ڪوڏاريو قهر جو هونء صفا مسڪين هان پر تر سڄي جو نڪ آهيان. ڀيٽ ۾ منهنجو نه ڀيٽي ڌڱ مون ڪيئي ونگاري ڌوڙ ڪيا. منهنجي لپن سان ڏڪي ٿو ٽاڪ مٽيء جو بدن. ڪيئي گامون مون پٽي پلٿي ڪيون، ڪيئي کاٽيون مون کٽي واهه واهه وتي. منهنجي ڪوڏر لاهي ڇوڏر ڀڪ جا اڀ تان جيئن ٿو ورائي کيس مان پٽ تي هڻان سج هن مان ٿو ڏئي وڄ جا وراڪا کوڙ ڪاڪا منهنجي همت کي ڏسي من ۾ توانا ٿيو پون. ڪيئي اکيون منهنجي لپن تي ٿيون رڪوع ۽ قيام ڪن. آئون هٺيلو پنهنجو جوڀن، آئون هٺيلو پنهنجي جوڀن جي جلا تي، پنهنجي ٻانهن ۾ جو ٻل ٻاريون وتان، ساريون وتان، پنهنجي سيني ۾ ڪيئي ڳڻتيون ڳهر، منهنجي ڪوڏر سخت مٽيء جو وڍي سينو مگر، درد جي دائم دڙي کي ڪين ٿي ڀوري سگهي. پٽ ڪئي پٿر سنڌا چيريا اٿس. پٽ ڪئي پٿر سنڌا چيريا اٿس، پر نه هڪڙو پور کي، پر نه هڪڙي پور کي پاڙئون پٽي آهي سگهي. هونء ته ڪوهين هاڪ منهنجي آ مگر منهنجي ٻچڙن جي اکين ۾ بک جي جا ماڪ آهي سا ڪڏهن پوري سڪي ناهي سگهي. زندگيء ۾ ڪيترا کوٽيا کڏا آهن. زندگيء ۾ ڪيترا کوڏيا کوٽيا کڏا آهن. سوچيان ٿو ڪو لپو اهڙو به هڻجي، ڪو کڏو اهڙو به کڻجي، جنهن ۾ ساري عمر جي بک کي دفنائجي. هر ڏک کي دفنائجي، هر ڏک کي دفنائجي.